ماما ڇڏيو ڀاء ننڊ پوري ڪرڻ جو ٿڪي پيا آهيون گهمي گهمي. ٿڪي پيا آهيون گهمي گهمي ننڊ ڪرڻ ڏيو. ڄڻ ابي جو گهر ته پيو آهي هتي. هتي اسان جا گدرا وڃائي ناس ڪيا اٿئي. الائي ڪير سمهي پيا اٿايان ٿو چئي ڇڏيو اسان کي ننڊ ڪرڻ. او بابو. مس مس جاء ملي آ ڪا گرم جاء ته تان تنگ ٿا ڪيو ڇڏيو مس مس ڪا چڱي سوڙ ملي آ. ڪلهه هي ڦاڙي ڇڏي آ ڀاڳ. هي ڇا؟ مٽي ڪري پئي آ ڇا اندر؟ همراهه آواز ماڻهو پيو يار. الائي ڪير آيو الائي ڪو وڃان گهر يار الائي ڪو ماري ويو آ الائي ڇا هتي همراهه کي ڦٽي ڪري آ. ڏسان چڱي طرح وري به ماڻهو آ ڪتو آ ٻلو آ. ها هي ته همراهه آ. تري پري اٿو مان سمجهان جيئرو آ. وي ڪاٺي پئي آ ڏسانس گجرو هڻي جيئرو هوندو ته چردو تري پري ته اٿو. الا پناهه ڙي الائي ڪير الائي ڪو ماري نه ويو اٿس. چري اٿو يار جيئرو آ. ها جيئرو آ جيئرو اٿايانس. آئي الائي ڪير. ماما او ماما ماما ڪير آ با؟ ڇڏي والي سمهڻ جو وڃان. ڇڏي والي سمهڻ جو وڃان. ماما ڇڏيو ڀاء ننڊ پوري ڪرڻ جو ٿڪي پيا آهيون گهمي گهمي. ٿڪي پيا آهيون گهمي گهمي ننڊ ڪرڻ ڏيو. ڄڻ ابي جو گهر ته پيو آهي هتي. هتي اسان جا گدرا وڃائي ناس ڪيا اٿئي. الائي ڪير سمهي پيا اٿايان ٿو چئي ڇڏيو اسان کي ننڊ ڪرڻ. او بابو. مس مس جاء ملي آ ڪا گرم جاء ته تان تنگ ٿا ڪيو ڇڏيو مس مس ڪا چڱي سوڙ ملي آ. مس مس ڪا چڱي سوڙ ملي آ چڱي جاء ملي آ. چريو ملنگ آ ڪير آ؟ جي اسين اسان جي هن گدرا آيا آهن اسان هتي ڪلائي آئي آ مٿان ان ۾ اندر سمهي پيو آ چي مس مس جاء ملي آ. او ڀاء قبر نه آهي ڀاء. او ماما چاچا اٿي ٿورو اک کول ڀاء هيڏي تڪ ٿورو. او ماما هيڏي ڇا ڪا پيو آ ڀاء ڪير آ؟ ها ها ڪير آ ماما؟ هيڏي نڪري آ ماما ڪير آ؟ هيڏي اٿي آ، هيڏي اٿي آ. تون ڪير آن؟ مان تنهنجو ابو آهيان. اڙي هيڏي اٿي آ، منهنجي گدرن ۾ هيڏي اندر ڪاڏي گهري ويو آهين ڪلائي ۾؟ هيڏي آ. اڙي ڇا ٿو ڪري؟ صحيح آ، صحيح آ. گدرا وڃائي ڇڏيا اٿئي منهنجا. بيهه بيهه. تون هيڏي ڪرين ڇا؟ تون آهين ڪير؟ مان رات جو ويو هوم. هيڏي هيڏي نڪري آ ٿورو. نڪري آ هيڏي نڪري آ بابو. ڇا نه بابا، توهان پوليس جي حوالي ڪندو. نه بابا، تون هيڏي آ، هيڏي آ توکي. نه بابا، مان نه ايندم ٻاهر. هيڏي آ، تون ٻڌاء ڪير آ؟ هيڏي آ، هيڏي آ. شابس، هيڏي پٽڙا، هيڏي آ، هيڏي آ. هلي آ، هلي آ، هلي آ، شاباس. ها، وڏا وار لڳا پيا اٿس. ماما، هيڏي اندر ڇا ٿو ڪري؟ ڪير آ پٽ؟ ها بابو. ايس پي ته ناهي؟ نه، مان ايس پي پنهنجو هتي ڪيترا آهن، مان هتي باغ وارو آهيان. تون هيڏي اندر ڪيئن ويو آهين ڪلهه ۾ ڇا ٿو ڪرين؟ پري ڳوٺ وارا کي سڃاڻين ٿو؟ پري ڳوٺ وارن ڪو اٿي؟ نه نه، پوء اسان جو هي اوريو ڳوٺ آ. ڇو ماما ويندي آ هتي؟ ڇا ڳالهه آ ماما؟ ٿورو نڪري آ، نڪري آ. شابا. مان ٻاهر نڪري اچان. ها ها. ڪوئي ڏسي ته نٿو نه؟ مان ڏسان ٿو نه. تون ٻڌاء ڳالهه ڇا آهي؟ آهي ڪير؟ هيڏي اندر ڇو ويو آهين؟ منهنجا ڪيترا خراب ڪري ڇڏيا اٿئي. هي مان ڪلهه ئي هڻي آ ڍڪي آ هتي. تون هن ۾ اندر وڃي سمهي پيو آهين ڀاء. هڪ سمهڻ جي جاء ڪونهي ڪو. هي گهر ڪونهي آ ڀاء. تڪليف معاف ڪجو. ڪهڙي تڪليف؟ هي جيڪا اندر ڏنئي؟ ها. ها تون ٻڌاء هاڻي ڪير آهين بابا؟ سڌو ٿي ويهه. سمجهاء مون کي ڪاٿون جو آهين؟ هتي ڇا پيو ڪرين اندر؟ اصل ۾ ڳالهه آ اها. ڪهڙي؟ مان ويو هوم رات سنگت سان. ڪاڏي مئخاني تي؟ نه نه. ها. هيڏي ڳوٺ ڏي. موالي نه آهي معنيٰ؟ نه. ها. ڳوٺ ڏي ويو هوم هيڏي. اڇا ڳوٺ گهمڻ وئين؟ ها. تون گهمڻ وئين ته اتي رهين ها رات نه هيڏي ڇو سمهي پيو آهين؟ رڍائي گهمائڻ آيو هوم هيڏي. رڍائي گهمائڻ آيو هئين؟ هيڏي پنهنجي گهر ڪاهڻ آيو هوم. مان کي سمجهاء ماما، مان کي سمجهاء. بغير پئسن جي رڍ کي مان وٺڻ چاهيان پيو. چور آن؟ ها معنيٰ رات چوري تي وئين. پوء هيء کولي موڪارو ڪر نه، ٻڌاء نه ته چور آن مان. هاڻي سمجهي وئين نه؟ ها پوء هتي ڇا ٿو ڪرين ڪلائي ۾؟ سمجهه ۾ ئي ڳالهه نه پئي اچي. ٻيا سڀ همراهه منهنجا يار ڀڄي ويا. ها. مان هتي آيم، هتي آيم، ويم اندر لڪيم. اڇا ڀاڳيا ڪڍ هيا، تون لڪي وئين هتي؟ لڪي ويم هيڏي اندر، ٻاهران گهمي ڦري ويا هليا. ها. ها مان هتي ويم وري مان کي وٺي هتي پلنگ پيا، هتي ڇا تون گهر سمجهيو ابي جو تون وري هتي ڀاڳيا تنهنجي ڪڍ پيا، پوء هتي منهنجي گدرن ۾ لڪي سمهي پيو. گرماش ڀلي. گرماش تنهنجي لاء ڀلي ناهي، اها گدرن لاء ڀلي آ. هي اسان ڏني آ نه ڪرائي ته گرماش تي ته گدرا اٿن. اسان ان جي ڪري ڪرائي نه ڏني آ ته هتي اچي تو جهڙا سمهن. چور چور چوري ڪري ڀڄو ٿا هت سمهو ٿا. ڪيائين پوليس جي حوالي ٽنگون ٽالي ڪري کڻي وڃانء ٿاڻي تي پڄائين. ٻئي چڪر حصو ڏيندومانء. ڇا جو حصو؟ مان چور آن؟ مان توکي اهڙو لڳان ٿو؟ منهنجا هتي ڪيترا وڃايا اٿئي پٽ. مان ته سڌو هاڻي ڳالهه ٻڌ، ڇا چوري ڪري آيو آهين؟ ڪاٿي آ ڪجهه چوري ڪيو اٿئي؟ لڪايو ڇا اٿئي؟ ڇا پئسا آهن، دولت آ، ڇا آهي، پيٽيون آهن، هنڌ آهن، ڇا آهي، ڇا لڪايو اٿئي؟ نه نه، تون هتي سمهيو آهين، ضرور تون به خزانو به هتي ڪاٿي لڪايو هوندي نه؟ ڪجهه هٿ نه لڳو آ ڀاء. خالي ڀڄي آيو آهين؟ ڀڄي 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 هنن ڀاڳين ڀڄائي ڀڄائي اسان جو ساهه ڪڍيو آ. ها معنيٰ خالي سمهيو آهين اچي، سر بچايو اٿئي. ها هتي ڪوئي آهي ته نه نه؟ مان جو آهيان. مان ڀلي ويم سوري. بابا هاڻي ڳالهه ٻڌ، مان توکي پوليس جي حوالي نٿو ڪيان هاڻي بس. ڇا هاڻي يار احساس اچي ٿو مانکي. حصو ڏيندو، حصو ڏيندو. هاڻي حصو جي ڳالهه نه ڪر، ڏس وري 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 لالچ ٿو ڏي نه. مان چور نه آهيان، ڏس مان چوري ٻوري نه ڪندو آهيان، نه مان چورن سان ڪو حصو ئي وٺندو آهيان مان. ٻه رڍا. اڙي بابا مان پاڻ مان تو شريف ماڻهو آهيان. ٽي رڍا. پنج ڪريس پوء به 10 چورايو. چار چار. هل ٺيڪ آهي پوء اڌ اڌ ڪنداسين. ٻيهر جڏهن به چوري ڪري پوء هتي لکجانء رڍا هتي ٻڌي ڇڏيندو ڪر، مان اڌ اڌ ڪنداسين چوري ۾. ها تون به سوڙ رک هتي مان رات. نه نه رات مان تنهنجي لاء هنڌ رکندم. هي جنت آهي نه پڻي جي هنڌ ڇا. ابا معافي معافي غلطي ٿي بابا جهنگ آهي نه، تون هتي سمهه اچي نه. ابا جهنگ آهي پر مان تو. پر نه ڳالهه ٻڌ، جڏهن به چوري ڪري اچي پير پنهنجا ڊرائي ڪري پوء سمجهان هتي. ائين نه ته پيرو کڻي سڌو هتي اچي منهنجي باغ تي اچن ته پوء منهنجو باغ به پٽجي وڃي ته مان به رلي وڃان، مان به جيل ۾ تون به جيل ۾. نه بابا نه، ڇڏيس ٻاهر ڏيس. رڪس ته کڻڻي آهي نه چئن رڍين جي ڪري. رڪس کڻڻو آهي؟ چار رڍايون وٺي ته رڪس کڻڻي آهي سڄي. ها هل پوء تون ائين ڪر، پوء تون ايندين پيو نه مان اتو وري ڊنگر گهمائي پير ڊرائي ڇڏيندم، پوء هتي اچي سمهي پوجانء ڏينهن جو، وري پوء رڍن کي به هن ۾ اندر سمهائي ڇڏجانء. صحيح آهي. ٺيڪ آهي نه؟ صحيح. هاڻي وڃ وڃ وڃ، ڪو ڏسئي نه وري ڇڪجي نه اسان تي. کڻ هل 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 پير پٽي ٿو. پختو ٿي جاء. ها ننڊ ڦٽجي نه سمهندي. جهٽ ڇڏي ها. هلو اٿ 5 منٽ ڇڏ. اٿ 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 وڃ وڃ وڃ، ڪو ڏسئي نه ڇڏ. ها وڏو وڏو سڪون آهي هتي. اڙي هلو اچي ٿا وڃن همراهه. هلو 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 نڪري نڪري نڪري. اي ڀاڳو ماڻهو الائي ڪاٿون چوري ڪري ڀڳو آهي، وري اتان ڀاڳيا ڪڍ پيا اٿس، هتي اچي منهنجي گدرن ۾ لڪيو آهي، اندر ڪلائي ۾ سمهي پيو آهي، ڄڻ هتي گهر ڏٺو آهي. باهه لڳي لالچ آ، اسان به چئون ٿا هل آيو چوري ڪري ته هتي وري پوء حصو وٺي ٿو مانس لڪائيندومانس هتي. وڃ بابا وڃ وڃ.